سلام كمي تهلو زخوركم تعزبتي لمون كم تلمود از محرام ميديا هلون از زرارام زخون زعباتات نيو بحد خوينا كنده السمينا تيد داي بس عن مكاينا دي سابعاتين تباهيلو بميدياتات بلصقنا خبرو خدساقني نزا هاجر زي ازيكو نزي حزب زيكو نزي حزبن هاجرن زي سوا ولا تقوينو اي هابني ابدغ خيدكا هاجركا قو قدامايت تاون قاد ايرترايل كا تمزغب اندحني ايرترا كنعبل زي تدليا تخونكا لما انت انا يسبر زخينه زيني اخ نغركم مالتي زيامون كادوتن زولو ناي زوانا از محرام ميديا هلون از زرارام زخون زعباتات لو بحد خوينا كنده السمينا كلمنا مدلاونا مسكارنا كن نزا يوتيوب channel زي اغاش انترالهم سبسكرايب مغار بيتسب زي يوتيوب channel كونو كمون لايك مغار كومنت مغار كيترسعو نقصل شنبار زغوركم تعزبتي كم اتوكو خننا حدا بزي حقاو سوات زنقاساقس زنبره مالتون زدلل زنبره بزحات سوات نكبيت صقم زاتو بوليس قوزصر وعيلو زول حبريتا وصني اسكي بحد نكاتلو سبر زينا لعلي 100 دق سبات زقتله لعلي 50 دق انستو زدفره دلال دق سبات يتبارك تتحيزو بفدرال بوليس ኢትዮጵያን بدرجه ዓለምን ክልል ዝጸነሐ ሓደገኛ አዘዋወር ደቅ ሰባት ይትባረኽ ዳዊት ዓለሙ አብ ክልል ትግራይ አብ ከተማ ሽረንዳ ስላሴ አብ ተቲ ቆጽሩ ዒሉ ይትባረኽ ዳዊት ዓለሙ በስድራ ቤቱ በህፃንነቱ ዘውጽሉ ስም ጳውሎስ ዳዊት ወልዳይ ክኸውን ከሎ ገበን ምስራሕ ምስ ጀመረ ዝጥቀመሎም ዝነበሩ ናይ ሓሶት አስማት ድማ አድሓኖም አብ ሱዳን አሕመድ አብ ሶማሌን ጁቢትን ኬንያን ከምኡውን ሞኒር ይባሃል ነይሩ ክብሮም ዝብል ስም ድማ አብ ስዊድንን አብ ካልኦት ናይ ሃገር አብ ካልኦት ሃገራት አውሮጳ ዝጥቀመሎም ዝነበሩ ናይ ሓሶት አስማት እዩ نزغزا حديثكم فلوغور لايغورو اتولك سبات ابتاتي قوصر خوعي زخاله اب مبرق افريقيا زي حغاو زور دك سبات نمكلخال مس زسرح نبر ذا ريجنال اوبريشن سنتر ان سبورت اوف ذا كارتوم بريس ويدما روك بزتهاله تكال بسغبره ناي حبريتا لووتيو مسيت بارخ داويت ويدما كبرم بتوسخ 9 مشارخته وين ابتاتي قوصر ويلمالو فيدرال بوليس نايزوم تطرطرتي ناي بانك حسابون تطو ابيلو ويدما اچولو اتي تطرطاري مس 9 مشارخته كاب 2010 عام جميرو كاب اثيوبيا كاب سودان كاب ايرترا كاب جيبوتي كاب كينيان سومالن نزمصو مناسيات بمملمال نخبير سقاي كم زقالعون تحبير له اذا طرح ونا يكونن تغداتي ازوم تغداتي اب ليبيا بزدالو حمش مخازنات بمعصاو كاب سدرا بيتهم ገንዘብ يحاتو منبارهم متفليط له يتبارخ مس مشارخته لعلي 3000 سبات بزي حقاو منقدي كم زملالسه لعلي 100 سبات نموت كم زدارجه لعلي 50 دقه انشر لعلي 50 دقه انشر ما كم ساعه مصاون تغليص له بزم زي حقاوين عزاورتي لعلي 3 بليون بر ينقاسقسو كم زنورون تفليط له ፖሊስ አብ ልዕሊ 100 ተጎዳእትን ስድራ ቤቶምን አብ ውሽጢ ሃገርን ወፃን ምስ ዝነብሩ ምስክርነት ቃል ናይ መሃብ ስራሕቱን ሰሪሑ ከም ዝኾነውን ተሓቢርሎ ካብ ቤልጅየም እንግሊዝ ካናዳ ኖርዌይን ኔዘርላንድን ስዊዘርላንድን ካብ ዝርከቡ 16 ተጎዳእቲ ቤተሰቡን ቃልውን ተቀቢሎ ፌደራል ፖሊስ ኢትዮጵያ ኣብዚ ሕጂ እዋን መዝገብ መርሚሩ ከም ዝዓፀዎ ናብ ዓቃቢ ሕጊ ከም ዝለኣኾውን አፍሊጥሎ امبارغ زغوركم تعزبتي خم تخنكاتاتلو صنحنا بتعمي كبت جبناتيو كسرح صنحو ياو ازي يدكو زصر متاو بتعمي زنار سراحي اشمار زغوركم تعزبتي ابنايت مال فيديو جنرال تادس ورده نا اديسا كم زمصا حبيركم نيره اديسا موصي مس دكتور ابي تراخي زول حبريتا وصني اسكي بحد نكاتلو صبر زينا جنرال تادس ورده مس قدما مينستر اثيوبيا ابي احمد تراخيبهم بريزيدنت غيزيا محمد تግራይ ሌተና جنرال تادس ورده لومي مغابيت 2018 ዓ.ም نايتي غيزيا محمد ናይ ሓደ ዓመት አፈጻጽማ ገምጋም ሪፖርት አቅሪቦም አለው አብታ ዓመታዊ አፈጻጽማ መሰረት በመግባር ድማ ምስ ቀደማ ሚኒስትር ኢትዮጵያ ዶክተር አብይ አህመድ ምይይጥ አካይደም አለው ከም ጸብጻቤ ጽፈት ፕሬዝዳንት شمار زخوركم تعزبتي كم تخنكاتاتلو صنحنا جنرال تادس ورده مس دكتور ابي احمد كم زتراخبي وزحبريتا زحبر بتوساخي حنتي تنقاسقسي مسللتكي بحد نرايا امبارغ زغوركم تعزبتي كم
ክንከታተሎ ዝጸንሐና ዶክተር አብይ አሕመድን ካልኦት ናይ ኢትዮጵያ ዓበይቲ ኣመራርሓን ከምኡውን ናይ ትግራይ ግዝያዊ ምምሕዳር ጀነራል ታደሰ ተራኺቦም ብሓደ ኮይኖም ከም ዝዘተዩ እዚ ምስሊ ዝሕብረና ማለት እዩ። እሽምባር ዝኸርኩም ተዓዘብቲ ኣብዚ ኸ በዝቕጽል ጀነራል ታደሰ ወረደ ኣብ ዝገበሮ ምይይጥ ጀነራል ታደሰ ወረደ ን6 ወርሒ ንትግራይ ግዝያዊ ምምሕዳር ኮይኑ ንኽጸንሕ ከም ዝተወሰነ ዝሕብር ሓበሬታን እስኪ ብሓደ ንከታተሎ። ክል ፕሬዚደንት ግዝያዊ ምምሕዳር ትግራይ ጀነራል ታደሰ ወረደ ንተወሰኽቲ 6 ኣዋርሕ መራሕቲ ግዝያዊ ምምሕዳር ኮይኑ ክቕጽል ከም ዝተወሰነ ካብ አዲስ አበባ ተሰሚዑሎም ጀነራል ታደሰ ወረደ ሎሚ ሰሉስ ኣብ ቤት ጽሕፈት ቀዳማይ ሚኒስትር ተረኺቦም ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ፊልድ ማርሻል ቡርሃን ጁላን ኣማኻሪ ጉዳያት ምብራቕ ኣፍሪቃ ንቀዳማይ ሚኒስትር አቶ ጌታቸው ረዳን ካልኦት ሰበስልጣናት መንግስትን ኣብ ዝተረኸብሉም ናይ ዝሓለፈ ሓደ ዓመት ስራሕቱ ኣፈጻጽሞም ብዝርዝር ከም ዘቕረበ ሰሚዕና ኣለና። እቲ ፕሬዚደንት በይኑ ካብ ከተማ መቐለ ወፂኦም ምስ መንግስቲ ፌደራል ኣብ አዲስ አበባ ተራኺቦም ዝርዝር እዋናዊ ኩነታት እውን ከም ዝተዘራረበ ተገሊጹ ዘሎ። እዚ ድማ ኣብ መንጎ ህወሓትን መንግስቲ ፌደራል ወጥሪ ኣብ ዝሓየለሉ መፂኡ ዘሎ ኣገዳሲ ምዕባለ እዩ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ድማ ህወሓት ቅድሚቲ 5 ዓመታት ትግራይ ጥራሕ ኣብ ዘካየደቶ መረፃ ተዓዊቱ ዝነበረን ብውዕሊ ፕሪቶሪያ ዝፈረሰን ነበር ምምሕዳር ስልጣን ንክቆጻጸር ከም ዝተወሰነ ተገሊጹ ኣሎ። ቀንዲ መራሕቲ ህወሓት ለምቕነ ኣብ ዘካየድዎ ኣኼባታት እቲ ነባር ዝብልዎን ብስምምዕነት ፕሪቶሪያ ብሽርሒ ክፈርስ ተገይሩ ዝብልዎን መንግስቲ ናብ ቦትኡ ክምለስ ከም ዝወሰነ ብዘይ ስሩዕ መንገዲ ኣብ ማሕበራዊ መራኸቢታት እናተገለጸ ቀንዮም ህወሓት ቀጻሊ መንግስቲ ትግራይ ዝምልከት ውሳነ ከም ዝበጽሐ እቶም ሓደሽቲ ምዕባለታት ኣመልኪቶም ዘሎም ብዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ዝምራሕ ህወሓት እቲ ኣብ ፕሪቶሪያ ብሽርሒ ንክፈርስ ተገይሩ ዝብልዎም እቲ ብጳቂመን 2012 ብመረፃ ተጣይሹ ዝነበረ መንግስቲ ክልል ትግራይ ዳግም ናብ መንግስትነት ንክምለስ ከም ዝወሰነ እዮም። በዚ ድማ ሎምቕነ ሚስጥራዊ ዝተባሃሉ ኣኼባታት መራሕቲ ህወሓት ከም ዝተኻየዱን እቲ ነበር ቤት ምኽሪ ዳግም ንክጽዋዕ ከም ዝተራደደዩ እቲ ካብ መቐለ ዝወፀ ጸብጻብ ምልክት ዘሎ። እዚ ድማ ነቲ ጀነራል ታደሰ ወረደ ዝመርሖ ግዝያዊ ምምሕዳር ካብ ጽባሕ 30 መጋቢት ዕድመ ስልጣን ይእክል ብምህላውን መንግስቲ ፌደራል ስምምዕነት ፕሪቶሪያ ኣፍሪስ ወይ ዝብል መደምደምታ ስለ ዘሎም እዩ ዝብሎም እቶም ምንጭታት ዜና ብመሰረት እቲ ተሓሲቡ ዘሎ መደብ ድማ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ዳግም ፕሬዚደንት መንግስቲ ትግራይ ክኸውን ከም ዘኽእል እዮም። ካብ ቤት ጽሕፈት ህወሓት ብመሰረት ናብ ኩለን ምምሕዳር ከተማታትን ወረዳታትን ጣብያታትን ዝተላእኸ ህጹጽ ትእዛዝ ድማ እተን ብስምምዕነት ፕሪቶሪያ ዝፈረሳ ብመረፃ 2012 ተጣይሸን ዝነበራ ኣብያተ ምኽሪ ናብ ቦተአን ክምለሳ ተወሲኑሎ ዝብል እዮም። በዚ ድማ ምምሕዳር ከተማታት ህጹጽ ጉባኤ ቤት ምኽሪ ኣካይደን እቲ ብመረፃ ተጣይሹ ዝነበረ መንግስቲ ናብ ቦትኡ ክምለስ ብህጹጽ ጻውዒት ተቕሪበን እዚ ብቤት ምኽሪ ከተማ ዓድዋን ዝጀመረም ዝሓለፈ ውሳነ ምምላስ ነበር ቤት ምኽርን ምምሕዳር ቤት ምኽርን ምምሕዳር ከተማ ዓብይ ዓዲ እውን ብተማሳሊ ወሲኑን ህጹጽ ጻውዒትን ነቕሪበሎም ካብ ሎሚ እንድሓር ብግዝያዊ ምምሕዳር ትግራይ ኣይን ምራሕን ኢለንላ እተን ኣብያተ ምኽሪ ወረዳ ሓሓይሎ እውን ተመሳሳሊ ውሳነ ሕሊፋላ ብዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ዝምራሕ ህወሓት እቲ ኣብ ፕሪቶሪያ ብሽርሒ ንክፈርስ ተገይሩ ዝብልዎም ጳቂመን 2012 ብመረፃ ዝተጣይሸም መንግስቲኡ ናብ መንግስትነቱ ንክምለስ ወሲኖም ዘለዉ ተባሂሉ ዘሎ። በዚ ድማ እተን ኣብያተ ምኽሪ ካብ ሎማዓልቲ ዕለት 29 ሎሚ ዕለት 29 ወርሒ 7 2018 ኣብ ዝተኻየዱ ህጹጽ ጉባኤታት ኣብያተ ምኽሪ ዝተረኣዩ ኣጀንዳታት ድማ ውዕሊ ፕሪቶሪያ ብመንግስቲ ኢትዮጵያ ሙሉእ ንሙሉእ ስለ ዝተሓሶም እንታይ ንግበር ዝብል ኣጀንዳታት ብናይ ባዕሎም ተበግሶ ከም ዘቕረቡ እዮም። ካብዚ ብምብጋስ ድማ ሰፊሕ ዘተ ኣባላት ቤት ምኽርን ሓፋሽ ማሕበራትን ከም ዘካይዳን በዚ መሰረት እተን ኣብያተ ምኽሪ ካብ ሕዚ እንድሓር ትግራይ ብግዝያዊ ምምሕዳር ጽንተት ህዝቢ ትግራይ ምንዋሕ ስለ ዝኾነ ምእንቲ ሰላም ተባሂሉ ጠጠው ኢሉ ዝጸንሐም 2.7 ሚልዮን ህዝቢ ትግራይ ዝመረጾ ቤት ምኽሪ ክልልን መንግስትነት ትግራይ ናብ ንቡር ቦቶም ይመለስ ዝብል መደምደምታ ብሙሉእ ድምፂ ከም ዘጽደቐን ገሊጽን ዘላ ካብዚ ብምብጋስ ጉባኤተኛ እተን ኣብያተ ምኽሪ ዘሕለፍዎ መልእኽቲ ድማ ዝምልከቶ ኣካል ነዚ ውሳነ ኣብያተ ምኽሪ ቀልጢፉ ተግባራዊ ንክገብር ዝጽውዕ እዩ ይብል ካብ ኣብያተ ምኽሪ ከተማ ዓድዋ ከተማ ዓብይ ዓድን ወረዳ ሓሓይልን ዝወፀ ውሳነም እምበር ከዚ ዝኸርኩም ተዓዘብቲ ከም ተኽንከታተሎ ጽንሐና ቅድሚ ሕዚ ብህዝቢ ዝተመረፀ ቤት ምኽሪ ናብ ስልጣኑ ይመለስ ክሳብ መዓዝና ብግዝያዊ ምሕዳር እንዳተመሓደርና ሰቃይ ህዝብና ነናውሕ ዝብል ሓሳቦም ኣመሓላሊፎም ዘለዉ እሽምባር ዝኸርኩም ተዓዘብቲ ቅድሚ ታደሰ ወረደ እዚ ናይ ስልጣን ግዜ ምውሃቡ ኃይለ ደደቢት እንታይ ኢሉ ነይሩ እስኪ ብሓደ ንከታተሎ። እዚ ስልጣን ሒዙ ተመሊሱ ማለት ህዝቢ ትግራይ ሓሪሩ ማለት ዓመት ሙሉእ ዝሕረረና ሰብኣይስ እንደገና ፍርቂ ዓመት ዝሕረሮም ተባሂሉ ክልኣፍ ከሎ እዚ ይስኢልና ባዕልና ንባዕልና ንብድል ኣለና ንሕና እዩ ዝኸውን ብዝቕፅል ስታሊኑን ዝሓሳብ እዚ ደጊፍዎ ነይሩ እስኪ ብሓደ ንከታተሎ። እመኑኒ 99.9 ሚእታዊ ፕሬዚደንት ጀነራል ታደሰ ወረደ ናይ ስልጣን ዘመኑ ኣብቂዑ እዩ
أزي زبالة ستالين ገብረስላሴ ነይሩ ኣብ ፖለቲካ ትግራይ ሓድሽ ዜና ሉማዓንቲ ተሰሚዕኒ እዚ ድማ ፕሬዝዳንት ጀነራል ታደሰ ወረደ ንዝሓለፉ ሓደ ዓመታት ኣብ ትግራይ ጊዜያዊ ምሕዳር ፕሬዝዳንት ኮይኖም እናመሓደሩهم ዝነበሩ ይፍለጥ በዚ መሰረት ድማ ናይ ሕሉፍ ሓደ ዓመት ገምጋም ጸብጻብ ከቅርቡ ናብ ከተማ አዲስ አበባ ኣምሪሖም ምስሊ ምልከቶም በዓል ስልጣናት ዶክተር አብይ አሕመድ ዝተረኸቡ ማለት እዩ ዘተካይዶም ነይሮም ድሕሪ ዝገምጋም ድማ ንዘይተፈለጠ ጊዜ ፕሬዝዳንት ኮይኖም ክቅጽሉ ኣፍቲ ምይጥ ተገሊጸሎ ይኹን ግን ስታሊን ገብረስላሴ 99.9 ሚኢታዊ ሓቅ እዩ ብፕሬዝዳንትነት ኣይቅጽልን ኢሉ ለነገረና ወግዒ هذا እንደገና ተመሊሱ እንታይ ሐሳብ እዩ ከካፍለና ንቅድሚት ክንሪና ዝኸርኩም ተዓዘብቲ ከም ተንካታተሉ ነበርና ሃይለ ደደቢት ጀነራል ታደሰ ወረደ ንሕር ኣብ ስልጣን ዝድይብ ኮይኑ ናይ ህዝብና ስቃይ እውን ቀጻሊ እዩ ክብል እዩ ተሰሚዕ ዘሎ ተወሳኺ እውን ስታሊን ገብረስላሴ ናይ ታደሰ ወረደ ስልጣን 100% ኣውቂዑ ኢሉ ነይሩ ሕዚ ግን እቲ ስልጣን ተወሲኺ ወለስኪ ኣብ ዘለኩም ሓሳብ ኣብ ኮመንት ተካፍሉኒ ዝኸርኩም ተዓዘብቲ ኣብ ዝኻብ ዝቕጽል ሕወሓት ናይ ጀነራል ታደሰ ወረደ ግዜ ምውሳኽ ከቢድ ስቃት ከም ዝሕደረሉ ዝወፀ ሓበሬታኒ እስኪ ብሓደ ንከታተሎ جل حوحات ليسنا لجنرال تادس ورده سلطانو كنا وحلو يخليو ابازبل كبيد سغات تحيلوم كمزلو تفليتوم مبغسي تسغاتوم جنرال ود ورده سلطانون تتناو حلو كنات كنوج هيقبلنا انت بلن تخون مزي تاساسيرو دما شعبياون جنرال ود ورده خمسي يقبلوم بتدغاغامين غجلا منجورينون غجلا ودن بيتين بطبقي حابيرلوم يوم كابزي بمبغاس غجلا حوحات لوم 29 مغابيت كلتش 18 عام جمرت أب ملا ورداتاتن كتماتاتن كفلا كتماتات تجري زلوه أبيات مخريم تتقوي زويعن جزام محدار فريسوم نابتي بخلتشحن 10 عام جمرت استمرت قدم قينات نبر منجستي كملس كوسنا كابي صحفت منجورينو هوت مدب وريد ونلوم رقم تفنقلتي أبز عمت زي كبك عيودنا له حدا TDF حونا مالتي اسك بحد نكاتلو لما عند أنا سبر زخيل زيني أخنا أقولكم مالتيو نايم معرات تفرق زخونكم بايزوي تفرق الطريق زخونكم كلهم تجارو سبر أنتم حمار زنورو عتقات حمار أخون تفعلي عدي معرات تقرأ زنورو عتقات كسب أص كله وطي الله مالتي وطي الله أنتم ناي تقرأ جزء حزم زنورون يلقوا ولا مالتي أنتم محارخون والقطة تخونوا ببوتهم يأتوا له كلها مالتيو لم زمن كرمت يجهم كنا أطفال حمار يوم كيد جنوا معرض تقرأ إذا يوم تفنقل كم معرض تقرأ تفنقلكم مالتي خليك زي كين دخلوا خرمو خليك زي تميت خليك زي شجر كتعرفوا لم زمن يأخلكم ويلكم وقيتاون بقى بعري أخلكم ويلكم نحن نأتوكم يا لم زمن أجوه مالتي ثم قتتون بتعميهم فسقوني وهزب بتعميهم فرحوني مالتي هم تسبع لنا حواريتا ثم تقار مصيب قال لا لو بتعميهم فرحوني وهزب مالتي أجهم تشاو إذا حوي كما أفكار جورلنا بارك زهوركم تعذبت خم تكون سمعون سنحنا تفناقل ناي حمراء زنوركم كتملسوا يهم زبل تسفعيو زهبا نازلو يا تفناقل أب كبيد ጸገም ከም ዘሎ ዝፍለጥ እዩ ን5-6 ዓመት ኣብ ቸንዳ በቆርን በማይን ብጭቃን ናብራ ብጣዕሚ ኣብ ከቢድ ናይ ህይወት መከራ እዩ ነይሩ ያው ኣብዚ ዓመት እዚ ግን እዚ መከራ ዝፍታሕሉ ግዜ ይኹነልና ምስ ኤርትራን ሕወሓትን ጽምዶ ከም ዝፈጠረ ዝንገረሉ ምምሕዳር ጀነራል ዓብደልፈታሕ አልብርሃን ምስ ኢትዮጵያ ሓቢሩ ንምስራሕ ዘኽእሎ ዝርርብ ንምክያድ ናብ ኢትዮጵያ ልኡክሰድ ይደሎ ኣምባሳደር ሱዳን ኣብ ኢትዮጵያን ቋሚ ወኪል ሱዳን ኣብ ሕብረት ኣፍሪካን አልዛይን ኢብራሂም ሑሴን ሓለፍቲ መንግስቲ ተራኺቦላ እዚ ምስ መንግስቲ ኢትዮጵያ ብሓያል ምክሳስ ተጸሚዱ ጽንሓን ምስ ኤርትራን ሕወሓትን ጽምዶ ከም ዝፈጠረ ዝንገረሉ ምምሕዳር ጀነራል ዓብደልፈታሕ አልብርሃን ዝወሰደ ስጉምቲ ምሕዝነት ምስ ኢትዮጵያ ጉዳይ ርክብ ሰለስቲኦም ተጻመድቲ مالتون سودان إيرتران حوحاتنا بحطهم لكت زوت مخانو قلت عزبتي قلت اللهم مبارك الظهور كم تعذبتي كم تخن كاتاتولو صنحنا كم زفلت قد محزي أبكسلا كاب سودان كاب إيرترا كاب أمحارا كم أون كاب تجراي دليت سلام زخانو هزبتات صمدو خمس فترة زفلت كوينو أبزح الساعات جن مسي إثيوبيا تحبابي روك سرح خمس دلي كم أون لأخ كم سلدي وزحبرت هذا حبر إيش مبارك الظهور كم تعذبتي بخالي وجن أزم حرام ميديا الزرارة والزني أقول ديكا زعبة هجراويت كان تاكو عس أجري إيرترايو أو دوا أفريقيا زترفو بزعوهم زوز حبرتاني اسكي بحد نكاتلو
Well, it's confirmed. هاجرات جانت إرترا شوعات تجاتي أب ساوث أفريقيا تريفورمام زرما أسلطاني تحبيري أسلطاني هاجرات جانت إرترا جبت أو زخونة هشام مسحانتي عرباوي زخونة غازيتا كلام حتى تكايد نيرو أبز جبور كلام حتى دما بتويب سايت أو تيمو دلو مسألة تراخون شوعات تجات أبلات هاجرات جانت إرترا أب ساوث أفريقيا هم صرفوا عمل كيتو جاليش نيرو نسوت رايد يكون أبز تجبر متساري زوم شوعات هاريمم دلو تجاتي كندي ويدما بروفيشنال تجاتي زي كونو ريزربايلم زخودو تجاتي كم زخونون وسيخو جالس كله حسب مبتعات كاب إيجنتش نايكو عشان رخيبهم كوني يخوليهم كولون جميتلو زرما أب بروفيشنال تجارات كوينهم أب كارت واتات نخو كله حسب مبتعات غير لهم كوني خليلو جميتلو مالتيو مازجن كونفيرمت كوينلو فعات تجارات هاجرات جانت إرترا كاب حقوق هاجرات جانت إرترا أب ساوث أفريقيا 5 طرفو تساري تجاليسلو مالتيو مزت تحيزو بزعبا إرترا كل تحواتنا زولو نجرني اسكي بحدن كهتلو نزه هاجر زي أزيكو نزه حزب زيكو نزه حزبن هاجرن زي سواء ولا تقولوا أي هابني مهناتو بإرترا تسوس تقاطعتنا بصاي بركة برهان بليناي قرب أب ساعتي له أبدك خيرك هاجرك قدامي تحتك تاون كاد إرترا إلك تمزجب نحرني إرترا كتمعبل زي تجليات خونك ناني خت حتى تنايت هاجر أبزكو إن عيد سجن زفتر لي نهاجر أو خونكاسي كلهم ندقة مسؤول إلك تقص ندحرالي أنا أنت أزبل زلوا أوكي دقن لها خير كذا ندقة زلوا يكونكم بليم كجبر زدلي أوكي كيف كان لها نتبز زلوا نزغلوا قديفو أب كيبل كيسته اندار حتى هاجر كتكون على اللواء بمبال بسرح دولة سبكة أمسقنا مخنياتو نسخول خير خبة نعاها هاجر الكانتانات عدي تبلع عدي كجبر الكا يدسعر دولة عد دي بالكان حركين نمنت إيرترا الكا تزار نحر عد كم هاجر ديت أمن حركونكا نمنت أي كبز على إيرترا تزار الحال من السيد بلاسي أبسوا خيرهم سبزعات الويان إمزنور عبير إخير خير دي من السيد زار وكارونه أفتو بوتاس نسواس دي وردا أنا بصوا ممبر ناي بوليتيكا خوين إندي هري أفتو مصحاب مدلاون كل يفلت إمانة انت إزمهر أو زمانة بزعوات ناي بوليتيكا وتمرت أو دبل كويل كاخت نزح نكلخا بس حدا زيت أمسب زمهاركا نزك على زين حرداء سمع الحران اللي خاتخونكا يجي أخ ندق زخود سبات مهورات رأيهم ويدق سباتهم بيتسب زلوهم يمقل أنا بيتسب يبلي حلافنت يبلي أبوي حلافي كوني بتمرتي ترى كيدي. إيش مارس خبركم تعذبتي بزعبا إرترا قلت وصلنا حساب كم تخنكاتاتو صنحنا يمثل اسكاوزر لكم حساب أبوتاكم أنت كافلني بتوسخي لو ما عندي أول سعد بزعبا زله له بوليتيكا إثيوبيا زول نجرني اسكي بحدن كاتلو. بايزوي من تغستينو نايلو محمد مرجع إثيوبيا كم زي هايلو مسحوق لالو ها أبي أحمد علي لا ها هن لن ما كل منزي درعت ماكينة نبي إثيوبيا أتين تيد داي بس عن مكاينة أديس أبا أتين تباهيلو بميدياتات بلتسقنا خبرو خدسا كنيو نبي إرتراين كوفرا أيكونا نافانو ينكتكا نو ناب تقرأين كخدا نولا إن كترجع تباهيلون ديو كتنتن كنيو أنا حجي حنت حد صار كزاربكم حجي حسم مبلو أتن مكاين ناي كوينات مكاين دوي مثلا زينسي أمونغو تانكتاتن مدافعنا أتين انت انكونا زين ناي كتما درعات مكاينين كل عبشاشا مرجانا يزبخم قرن دي زنكت قطع زلو أبي إثيوبيا مرجا تخايدو عشال أبيشو بسلس تقودل مئتاوي التعاويت ومستبالة حزبنا ديرو ترقيا خوتسن كلو مرقتن مجفلق انتباهيلا كاب إمارات تمتوا درعات مكاينين دول قونك رايو أبي إثيوبيا بزعما مرجا زبهال زلو مرجع مالت يهلم تجاتنا أنا نمعلي تواسا إندينير زنقم تواسات دمالوني هذا ديسابا زنقم تواسات دما شوافراون أبي أحمد علنيم ناكلت يوم تواسو امباركز زخوركم تعزوتي نايرو معانت مدلاوي إذا قد كاتاتولو تصنحكم يمثل كون نايرو معانت مدلاوي حدش نقر كم درخوكم بعد ملوء تزفاية أبزوصل بخالات حدشتي أو أنا وزعبات مليسنا كسان راقب أبزوز اللهم سلام